عزوز سلام تانا تقبلوا أبستفال كورنعة عالم تركبوا كبراتن كبرانن نلو مستدلوا حدشتن أوانون زينات حزنا لكم قريبنا لنا مكتتها لكم نعدم فلما غند نتبتات نابخون كنبل وتدراو نفرت قبسي نواس مراز قبرالو زلوا براراتات زوباو سكفتا يفتر كم زلو زملكاتن أمريكان إيران سممع مقراز تخسف رسالة دحر مخصاصات مال غدام أول على إيران توسخ متكعت نفرت خمسة كايدة زملكاتن حدش وصيت دهساس كوباني ألفا قبت تثبيت تجاوروا لنا العلي أغور وركز ركوب وتاتات يحبر كم زلون نمول صفحات واقو إن مجنجام كسرح مخانو خمسة فلات زملكاتن نلعل سوا عمد إرترا أبزلوا كمامتا نبه هجرات عرب كروتن أكل هجرات عرب مخانا زأمنون إرترا سلاماوي هجر كوينا نمر أيزو هجون زكالوسن بسمي إرترا زنكساسو استفال علينا يسلمنا ودعوتات عمتات فتنا خكايدو خمسون حزم الكاتن زولن زحبرن زرزر زيناتات حزنا لكم كريمنا لنا كسع مودا تغتكاتاتولنا بخبرنا عدم وتدراو نفرت قبطينا واسمرا زغورا لزلوا برراتات زوا وسكفتا يفتر الله اسمرا ابز حلف حدا ورح طرح وتدراو ناي صعنت كارغو نفرت قبطي نبا هغراوي معرفو نفرت اسمرا تغاتات برراتات يغبرا خمزلوا زحبرو صبصابات يوصلوا اذا حدش منقسقاس قبطي اب قرنا افريقيا اب مونغ هاغرات زواقاي بحر زلوا وطري ناغددو زمصلوا زلوا انسترايو بمسرت كاب استفالالو معخنات زينا زوص حبريتاتات اذا ناي قبط وتدراو نفرتي او وشت حدا ورح طرح استات 5 شخص 10 برراتات ناب إرترا كايدن اللوها إذا من كسقاس زي أمونغوس مران كايرون زلو دبلوماسيا وتدراو زمدنا نبزل على درجة يمتصخم زلو مرأيا مخانو تنتنتي قلصو منقستي تيبيان إذا من كسقاس زي بسكفتاي كاتاتولو خمزلو خقلص كالو إرترا قلنا زخص بمنساق أقرنا مريتنا بدليتنا خمتكمولو مسدلنا يا أكلات كنت تحاور مسللنا بمعل تكاراخر وتدراو تعذبت 5 حبرو إثيوبيا خا إمارات عربن كالوت حقرات تماساسالنا يا صوارن صعنت النفرتن كتقبل كلا جبسنا إرترا بمبراراقن بوغن أديس أبابا كم تتصاوؤ تغيري وسدلو لوخان قبطي او ود حورات هاجرات زهو مغلصي إثيوبيا او قيح بحر تكايدو زلا منقسقاس ناي بحري افدغ كهلونا لو بمبال تكايدو زلا غسغاس زوباو مدرغغا ازرغح مخانو كونينو ويو قبطنا إرترا كم استراتيجيكاو مشارختا بمراي اب قيح بحر زلاني حيل ميزان محلاو تسرح خمزلا قمت إذا نفرتي انت عينة تصوار ويصعنات حيزان كم زمصا بوقع بايتوتات كلتين هاجرات زغلصو ነገር ኳንተ ዘየለ እቲ በራታት ግን ምስቲ ኣብ ሱዳን ኢትዮጵያን ዘሎ ዘይረጋጋእ ኩነታት ተደሚሩ ንቀርና አፍሪካና ሓድሽ ምዕራፍ ወጥርን ከምርሕ ከም ዝኽእል ስጋታት ይወዝሕሎ ኣብ ኣስመራ ዘሎ ሓይል ኣየር ኤርትራ ነዘን ነፈርቲ ይቕበለን ከም ዘሎ ብርክት ዝበሉ ወታደራዊ ስልጠናታት እውን ክካየዱ ከም ዝኽእሉ ዝግለ ዘይተረጋገፀ ሓበሬታ እውን ኣሎ እዚ ኩነታት እዚ ኣብ መጻኢ ንዝምድና ሃገራት ቀርና አፍሪካ ብኸመይ ክጸልዎ እዩ ዝብል ሕቶ ንብዙሓት ፖለቲካዊ ተንተንቲ مزارب خوين يركبلهم أمريكان إيران سممع مقراز تخسف رسالة دحر مخصاصة تمال غدام أبل على إيران توسخ متكعت نفرت كايدا ما خليت إزاز أمريكا حيلتات أمريكا أم مخازن مسائلات سوالو نفرتن إيران كمونا جنجن بحر زركو مدبرات رادار كم زد كعتون حبيرا بمسرت سبسابة إزاز اتي متكعت حننا إيران أبل على مراخب نقدي تكايدا زلا متكعتات مخانون تحبيرو إيران تمال قدام كم جبرة ملسي قبل على بحرين زركو وتدراو مدبرات أمريكا خمسة كعتون حبيران إيران كابزي بتوسخون أمريكا بعربون إيران نقداو مراخبت كعيلة دحر مخصاصة قبل على وتدراوين مدبرات إيران كمزة كعتون قليت عن إيران دحرت متكعتي بريزيدنت أمريكا دونالد ترامب نفرت أمريكا أب مخزنات مسائلات سوالو نفرتن إيرانن أب جنجن بحر زركو رادارات متكعت 5 فت زمان إت متكعت خاب سنك إيران نتسم مع مقراز تخصي داقماي كم تحسد كم زسعب قليصة ترامب أونا يوعل زونو نتروس سوشال زبهال محورا ومرخبي فتسيمم زي مهارو يوميلو دحر موقاسو أمريكا دحر داقين كتعقز زي تخوللن نتي درون جميراتو زنبرت وتادراو سرحيت كتودو تقدد اللقوان كمتس خمز خيلون وسيخو متنكيقوم ترامب وسيخو كوم انتا جيرنا اسلاماو ريبابليك ايران دحر داقيم كتف يبل ازوعل سلام ابقرانا من قد خمز اللون تحبيرو وعلم قرال تخصي كم التخبر كواي قلت انت حلوك كسا حجي قنقس بغسي كواش حلوها حدش وصيت دهساس كوباني ألفا كابتي تثبيت استقبروا لنا العلي عقورنا هاسن ورقن زركوبة بطاطات يحبر كم زلون نمول صفحات واقو ان مقنقام كسرح مخانو أفليتو
ኣብ ደቡባዊ ምዕራብ ኤርትራ ዝህሉ ዕቑር ወርቅን ክቡር ናይ ሓፃዊን ማኣድታት ክድህሰስ ቅድሚ 8 ዓመት ኣብ 2018 ፍቃድ ዝረኸበ ካናዳዊ ኩባንያ ኣልፋ ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለፂኡ ኣብ ኣናጉል ዝፀንሐ ናይ ዳግመ ምርግጋፅ መሳርሕታት ተወሳኺ ሓበሬታታት እውን ኣካፊሉ። ብመሰረት እቲ ኩባንያ ኣውፅዎ ዘሎ መግለፂታት ክሳብ ሕጂ ካብ 4738 ሜትር ጠቕላላን ዓሚቕነትን ዘለዎ መጓዳጎዲ ውፅኢት ከም ዝተረኸበ እውን ገሊጹ። እቲ ናይ ምኹዓት መደብ ንዝበለፀ ስፍሓትን ቅርፅን ናይቲ ዝዕደን ነሃስን ወርቅን ካርታን ንምምልካት ንምርዳእን ዝዓለመ ኮይኑ ኣብ ነፍሲ ወከፍ ልዕሊ 700 ሜትር ዓሚቕነት ዘለዎም 335 መጎዳጎዳዊ ዝነበሮ ከም ዝኾነ እቲ ኩባንያ ገሊጹ። ኣብቲ ነጃር ዝተባሃለ ከባቢ መዓድን ዝሃፍተ መኸውን ከም ዝኽእል እውን ተለልዩ ምህላው ኣብ ጸብጻብ ኣፍሊጡ። እዚ ድማ ነቲ ናይ ከባቢያዊ ጂኦሎጂካውን ዕደናውን ዓቕምን ከም ዝውስኽ እቲ ጸብጻብ ወሲኹ ኣፍሊጡ። ሓለዋ ሴራ ኢራን ባላስቲካዊ ሚሳኤል ዶራናት ዝተደገፈ ሓበራዊ መጥቃዕቲ ብምፍጻም ኣብቲ ዞባ ዝርከቡ ወታደራዊ ዕላማታት ኣሜሪካ ከም ዝሃረመ ኣፍሊጡ። እቲ ትካል መግለፂኡ እዚ መጥቃዕቲ እዚ ነቲ ኣብ ቀረባ እዋን ኣሜሪካ ኣብ ልዕሊ ዕላማታት ኢራን ዝፈጸመቶ መጥቃዕትታት ምላሽ ንምሃብ ምዃኑ እውን ተገሊጹ። ከምቲ መግለፂ ዝሕብሮ ሎሚ ለይቲ ካብ ሰዓት 2 ክሳብ ሰዓት 3 ኣብ ዝተኻየደ ወፍሪ ሓይልታት ባሕርን ኣየርን ሓለዋ ሳውራ ኢራንን ንሰራዊት ኣሜሪካ ኣገደስቲ ዝኾኑ 8 ትሕቲ ቅርጽታት ዕላማ ብምግባር ከም ዝሃረሙ ኣፍሊጡ ኣሎ። ብተወሳኺ ዝስጉምቲ ኣሜሪካ ኣብ 5 ቦታታት ገንጋን ባሕሪ ኢራን ንዘወረደቶ መጥቃዕቲ ንምምላስ ዝተወሰደ ምዃኑ ብምጥቃስ እቲ ናይ ኣሜሪካ መጥቃዕቲ ሓይሊ ባሕሪ ሓለዋ ሳውራ ኢራን ብሕጊ ንዝተጣሓሰ መርከብ ደው ንምባል ብዝተወሰደ ስጉምቲ ምኽንያት ብዝብል ጉልባብ ከም ዝተፈጸመ ኣመልኪቱ። ኢራን ብተወሳኺ ብመሰረት ስምምዕ ኢስላማባድ ኣብ ጸብጻብ ባሕሪ ሆርሙዝ ትራፊክ ባሕሪ ንምቁፅጻርን ንምምሕዳርን ሓላፍነት ናታ ምዃና ብምግላጽ ንቅድሚት ኣብ ልዕሊ ኢራን ዝፍጸም ዝኾነ ይኹን መጥቃዕቲ ዕናዊ ምላሽ ከም ዘስዕብ ኣጠንቂቓ። ሚኒስተር ምክልኻል ሃገረ ኩዌት ቅድሚ ቁሩብ ደቃይቕ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ስርዓት ምክልኻል ኩዌት ኣብ ክልተ ሃገር ተጻባእቲ ነገራት ሚሳኤላትን ሰብ ኣልባ ነፈርትን ከም ዘለለየትን ንምዕጋት ድማ ነጢፎም ከም ዘለዉ ሓቢሮም። ኩነታት ማእኸላይ ምብራቕ ካብ ቁፅጥር ወፃኢ እናኾነ ይመጽ ኣሎ። ኣሜሪካ ትማሊ ቀዳም ንኢራን ጥንቂቓታ ምንባራ ይፍለጥ። እዚ ናይ ኩዌት ከዓ ኢራን እትወስዶ ዘላ ግብረ መልሲ ክኸውን ከም ዝኽእል እውን ተሓቢሩ። ንልዕሊ 70 ዓመት ኤርትራ ኣብ ዘለዋ ኣቀማምጣ ናይ ሃገራት ዓረብ ቅርበትን ካል ሃገራት ዓረብ ምዃና ዝእመነላ ኤርትራ ሰላማዊት ሃገር ኮይና ንምርካብ ዝውህጉን ዝቃለሱን ብስም ኤርትራ ዝንቀሳቐሱ ዝተፈላለዩ ናይ እስልምና ውዳበታት ንዓመታት ፈተና ከካይዱ ከም ፀንዑ ይፍለጥ። ካብ ቀጠር ግብፂ ክሳዕ ቱርኪ ንኣብያተ ጽሕፈት ዝኸፈቱ ትግርኛ ከም ሓደ ጸላኣ ዘቐምጡን ዝተፈላለዩ ናይ ቅብሊታት ውዳበታት ዝነበረ ምንቅስቓስ ክሳዕ ሕጂ ውፅኢታዊ ስራሕ ብዘይ ምህላው ኣብ ተስፋ ምቑራፅ ከም ዝነበሩ ዝዝከር እዩ። أبي أحمد وانت بحر مرققات نزا حساب زيكون نمقوار أبوشت إرترا بيزا زخون وقنات كدالي 5 سنحة نعفار توهيلو زقلت ودو كم زدالوون يفلت إسلاماو بوليتيكاو من قصغاس إرترا وينما حملوا يساو رازبل كابتركون هاقرات عرب نستوقسا سوات وديوام إسلاماو من قصغاس كم زجمرو يذكريو زقوج اللزيك أبادي ساوا كم من برقزون كسعنو خودو زخون مدقف زوهاو زلو خوينو وتدراو عقم بمسرات أول علي إرترا مسرتاو زقابر قالت خكايد مخانوون مرحتون قليت أمالو أبون برت من قصغاس محمود أحمد حسناي بسمع غلات زينا إثيوبيا أبز جوورة قال محتد نسوز مرح إسلام ودب أو إرترانا مودة لوطن ممسا زلو قرات نتدقي مرقاقي صلو إتي سرعات بو تدراو من قدن مقلوات زتدالو مخانو جاهد بو واجون قلي صلو سراويت كم زلو زقلت زحيل زي كم عسكرات استشاقروا إرتراويانن كمو سوداناويان سمالاويانن زختب زلو خوينو أكال نايت محور إسلاماو حوات سودان بمخان كم زك أساقسون تفليت له قدامي منستر إسرائيل بنجامين نتنياهو مس ليبانوس زوصح مع غف سممعنا تاريخاዊ عاود قبل نيدو تقدامي منستر ኣብ መንጎ እስራኤልን ሊባኖስን ብመንጎኛ ኣሜሪካ ዝካየድ ቀጥታዊ ድርድር ነቲ ግጭት ዘብቅዕን ኣብ መወዳእታ ድማ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ስምምዕ ሰላም ከም ዘብፅሕ ገሊጹ ናታንያሁ ወሲኹ ብመሰረት ስምምዕ ኣሜሪካን ሊባኖስን እስራኤል ንፀጥታ ክሳዕ ዘድልያ ኣብ መሬት ሊባኖስ ናይ ፀጥታ ዞባ ንምሕላው መሰል ከም ዘረጋገፀ ገሊጹ ሂዝቦላን ካልኦት ግብረ ሽበራውያን ውድባት እጥቆም ክሳዕ ዝፈትሑ ኣብ ሊባኖስን እስራኤልን ዝኾነ ዓይነት ስጋኣት ክሳዕ ዘይህሉ ነዚ ዞባ ክዕቅብዎ ምዃኖም ኣብሪሁ እዚ ስምምዕ ንኢራንን ሂዝቦላን ከቢድ ፅፍዒት ምዃኑ ዝገለጸ ቀዳማይ ሚኒስተር ኢራን እስራኤል ካብ ደቡብ ሊባኖስ ክትስሕብ ከተግድዳ ፈቲና እኳ እንተነበረት ኣብ ኣገዳሲ ረብሓ ሃገሩ ፀኒዑ ደው ከም ዝበለን ነቲ ሓሳብ ብትሪ ከም ዝተቃወሞ ነዘኻኺሩ ንሱ ሊባኖስ እስራኤልን ኣሜሪካን ሕጂ እውን ንኢራን ዝብልኣ ዘለዋ እዚ ናትካ ጉዳይ ኣይኮነን ኣብዚ ቦታን ተሳትፎን የብልካን ክብል ኣስሚሩሉ ናታንያሁ ወሲኹ ኣብ ክልተ ከባቢታት ደዋት ኣብ ከባቢ ብጫ መስመር ብሓልዮት ሰራዊት እስራኤል ንሂዝቦላ ዕጥቅን መፍታሕን ቁፅፅር እታ መሬት ናብ ሰራዊት ሊባኖስ ንምስግጋርን ናይ ፈተና መደባት ንምትግባር ስምምዕ ከም ዝበፅሑ ሓቢሩ
ንኣክሲስ ረዓዲ ኢራን ጥራሕ ዘይኮነስ ዲፕሎማስያዊ ኣክሲስ እውን ከም ዝሰብር ኣስሚሩሉ መደሩ ዛዚሙ እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝተዳለዉ ዜናታት እዚኦም መስሉ ነይሮም ኣብ ዝቐፅል ንዝፍኖ ቪድዮ ብቐዳምነት ንኸፅሐኩም ንቻነልና ላይክ እና ሼር ብምግባር ንቻነልና ሓደሽ ዝኾንኩም ሳብስክራይብ ብምግባር ናይ ቻነልና ቤተሰብ ኩኑ